اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، دعائیں مستجاب۔ اور جو بندہ اس دعا کو پڑھ کر خدا تعالیٰ سے اپنی حاجت مانگے گا، اللہ تعالیٰ اس کو عنایت فرمائے گا اور سات چیزوں سے محفوظ رکھے گا۔ نمبر ایک، فقیری سے، نمبر دو، دنیا کی تکلیف سے، جان گنی کی تلخی سے، عذاب خبر سے، منکر و نکیر کے سوالوں سے، قیامت کی سختی سے، دوزخ کے عذاب سے، اور اللہ تعالیٰ بہشت میں اس کے لیے اپنا دیدار نصیب کرے گا۔ دعا یہ ہے، سبحانک انت اللہ لا الہ الا انت رب العرش العظیم، سبحانک انت اللہ لا الہ الا انت الرحمن الرحیم، سبحانک انت اللہ لا الہ الا انت المالک القدوس، سبحانک انت اللہ لا الہ الا انت العزیز الجبار، سبحانک انت اللہ لا الہ الا انت المصور الحکیم، سبحانک انت اللہ لا الہ الا انت السمیع البصیر، سبحانک انت اللہ لا الہ الا انت البصیر الصادق، سبحانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم، سبحانک انت اللہ لا الہ الا انت الجبار المتکبر، سبحانک انت اللہ لا الہ الا انت المبدی المعید، سبحانک انت اللہ لا الہ الا انت اللطیف الخبیر، سبحانک انت اللہ لا الہ الا انت الصمد المعبود، سبحانک انت اللہ لا الہ الا انت الواجد الماجد الرحمن الرحیم۔